مان توهان جي سامهون ڇنڊيون ڦوڪيون ويٺو آهيان، سائين آ دلبر سائين آ، اهو ظاهر آ. منهنجو اندر ڪيئن آهي توهان کي خبر ڪونهي. منهنجي اندر ۾ ڇا آهي يا منهنجي پر پٺ يا خلوت ۾ منهنجو اٿڻ ڪيئن آ ويهڻ ڪيئن آ، اهو منهنجو رب ٿو ڄاڻي. سبحان الله سبحان الله. سمجهو ٿا؟ انسان جو ظاهر هر ڪو ڏسندو آ، باطن الله ڄاڻندو آ. سبحان الله. باطن جا معاملات رب ڄاڻڻ وارو آ. بيشڪ. توهان جنهن کي ظاهر سٺو ڏسو، چڱو ڏسو ته توهان ان جي چڱائي جي شاهدي ڏيو. بيشڪ. باقي باطن ان جو ڄاڻي الله ڄاڻي. سبحان الله. ان ۾ کٽ کوٽ ڪرڻ جي توهان کي اجازت ناهي. هاء هاء. سبحان الله. سمجهو ٿا؟ ڪيئن هوندو؟ ادا اهو ظاهر ائين آهي پر اندر ۾ هيئن هوندو. هڪڙي ڀيري سان حضرت خالد بن وليد رضي الله تعالٰي عنه هڪڙي ماڻهو کي گرفتار ڪيو، ان کي ماري پيو تلوار سان. هو ڪافر آهي. ان چيو لا اله الا الله محمد رسول الله ڪلمو پڙهيو. پوء اهو تلوار جي ٽپ کان ڪلمو پڙهيو آهي، ڌڪ هڻي ان کي ماري ڇڏيو. اهو معاملو حضور عليه الصلوة والسلام جن وٽ آيو. ڪوندو موچڙي ڪوندو ڪلمو پڙهي يا دليون ٿو ڪلمو پڙهي تو ان جي دل چيري ڏٺي هئي؟ ان جي خون بها سائين جن ان کان گهرايو. جڏهن ان ڪلمو پڙهيو ته پوء تو ڇو ان کي بدگماني ۾ قتل ڪيو؟ الله. حضور عليه الصلوة والسلام فرمايو ته نحن نحڪم بالظواهر والله يتولي السرائر، اسين فيصلا ڪندا آهيون ظاهر تي. مديني واري سائين فرمايو اسين فيصلا ڪندا آهيون ظاهر تي، باطن ڄاڻي رب ڄاڻي. حق حق. باطن ڄاڻي رب ڄاڻي، اسين فيصلو ڪندا آهيون ظاهر تي. هڪڙو معاملو آيو سرڪار دو عالم صلي الله عليه وسلم جن جي اڳيون، هڪڙي عورت جو مسئلو هو. پوء سائين جن شاهديون ورتيون، ان عورت قسم کنيو، سائين جن ان کي ڇڏي ڏنو، ان کي سزا نه ڏنو. قسم جڏهن کنئي ته سائين جن ان کي ڇڏي ڏنو. جيڏي مهل اها عورت وئي، پاڻ فرمايائون ته لولا القرآن لڪان لي ولها شان، جيڪڏهن اسان جي وچ ۾ قرآن نه هجي ها ته ان مائي جو ۽ منهنجو اڄ ڪو ٻيو معاملو هجي ها. مان ڄاڻان ٿو ته اها ڏوهڻ آ، ڄاڻان ٿو اها مجرم آ، پر قرآن جو حڪم آ، ظاهر تي فيصلو ڪيو نه، قسم کنيائين، مون ڇڏي ڏنو. جي قرآن وچ ۾ نه هجي ها، شريعت جو معاملو ظاهر جو نه هجي ها، ۽ جي باطن تي مون کي الله تعاليٰ ڄاڻايو آهي، ان جو علم مون کي آهي اها ڪهڙي قسم جي آهي، پر مان ان پنهنجي باطن واري علم تي فيصلو نه ڪيو، قرآن جي مطابق. سبحان الله سبحان الله. لولا القرآن لڪان لي ولها شان، جيڪڏهن قرآن وچ ۾ نه هجي ها ته انهي جو ۽ منهنجو معاملو توهان ڏسو ها ڇا ٿو ڪيانس. الله الله. سمجهو ٿا؟ شريعت ظاهر تي آ، معاملات ظاهر تي آهن، باطن الله ٿو ڄاڻي. سبحان الله. توهان ڪنهن ۾ بدگماني رکو ته اهو ههڙو هوندو، اهو هيئن هوندو، اهو هونئن هوندو، ان بعض الظن اثم، گهڻا گمان گناهه هوندا آهن، بدگمانيون گناهه هوندا آهن. هاڻي اها توهان ڳالهه سمجهي منهنجي؟ جي جڏهن ڪو ماڻهو مري ٿو وڃي نه، الله تعالي فرشتن کي موڪليندو آهي سبحان الله ان جي تڏي تي، ان جي پاڙي ۾، ان جي دوستن يارن جي گهرن ۾ فرشتن کي رب موڪليندو، وڃي ٻڌو ڇا ٿا چون. پوء ماڻهو هر ڪو ان جي تعريف ڪندو، ادا ڀلو ماڻهو، ادا سٺو ماڻهو، ادا مون سان هي پير ڀڃي، مون سان هيئن بيمار هوس، مون کان پڇڻ آيو، مون قرض گهريومانس، مون کي قرض ڏنئي، مون کي هيء مون سان مدد ڪيائين. اهي ماڻهو ان جي تعريف ٿا ڪن. پوء الله تعاليٰ وٽ ملائڪ موٽي وڃي رپورٽ ٿا پيش ڪن ته سائين ان جي لاء سڀ ماڻهو ان جي واکاڻ پيا ڪن. سبحان الله. سبحان الله. الله تبارڪ و تعاليٰ ٿو فرمائي ته ملائڪو ٻڌو، انهي ماڻهن جيڪو ان جو ظاهر پئي ڏٺو، انهي جي شاهدي انهن ماڻهن ڏني، پر انهي جي باطن جي ته مون کي خبر آهي نه، ماڻهن کي ڪهڙي خبر. سبحان الله. ان جا پرڪار جيڪي هيا، ان جا جيڪي لڇڻ هيا، ان جي مون کي خبر آهي. بيشڪ. پر جيئن ته ماڻهن ان جي شاهدي سٺي ڏني آهي ته انهي منهنجي مخلوق منهنجو آواز آ. منهنجي مخلوق منهنجو آواز آ. منهنجو آواز آ. سبحان الله. جيڪي ماڻهو ججها ماڻهو جيڪا ڳالهه ڪن ٿا اهو خدائي آواز آ. سبحان الله. هيترا ماڻهو ان جي سٺي هجڻ جي شاهدي ٿا ڏين. سبحان الله. انهن کي ان جي اندر جي خبر ڪونهي. اندر ان جي مان ڄاڻان ٿو. هاڻي انهيء جي ڪري جو هيترن ماڻهن ان جي سٺي هجڻ جي شاهدي ڏني آ، جيڪي مون هن جون خاميون ۽ عيب ڄاڻان ٿو، مون رب هن جو ڍڪ ڍڪي ڇڏيو، مون بخشي ڇڏيو. هاء هاء سبحان الله سبحان الله حق حق. سمجهيو؟ الله تعاليٰ مديني واري جو فيصلو ٻڌايو مان مائي وارو. بيشڪ. ڪيئن فيصلو ڪيائون؟ هاء هاء ظاهر تي. وري الله ٿو فرمائي ته هي هيترا ماڻهو جيڪي هن جي تعريف ٿا ڪن پيا، اها خلق جي زبانون منهنجو آواز هن. سبحان الله. اهي ايترا ماڻهو هن جي سٺي هجڻ جي شاهدي ٿا ڏين نه، پر انهن کي، انهن ويچارن کي هن جي اندر جي خبر ڪونهي. لڪي لڪي ڇا ڪندو هو، اها انهن کي خبر ڪونهي. پر هنن هيترن ان جي ظاهر جي سٺي هجڻ جي شاهدي ڏني آ، مان اهو فيصلو انهي مطابق ٿو ڪيان جيڪو منهنجي علم ۾ هن جو عيب ڏوهه آهن اهي مان ڍڪ ڍڪي. سبحان الله سبحان الله سبحان انهي جي ڪري الله تبارڪ و تعالي جل شانه جي ذات اٿو ستار العيوب. سبحان الله. يعني عيبن کي ڍڪڻ وارو. سبحان الله. ڇا؟ عيبن کي ڍڪڻ وارو. جيڪڏهن اسان جا عيب ظاهر ٿي پون ته گهڻا پٽڪا ٻڌيون اسان جيڪي پير بڻيا ويٺا آهيون، ماڻهو اسان کي هٿ به ڪونه ڏين. سمجهو ٿا نه؟ مشهور بزرگ آ يا جنيد بغدادي آ يا حضرت شبلي آ، انهن بزرگن منجهون هڪڙو مون کي نالو ياد نٿو اچي، انهي بزرگ ها ها حضرت يا امام حسن بصري جو آ. بهرحال انهي بزرگ الله تبارڪ و تعالي جل شانه فرمايس ته اي درويش، اي فلاڻا، مون تنهنجا عيب ڍڪيا ته مانء، تڏهن ماڻهو تنهنجي عزت ٿا ڪن، آبرو ٿا ڪن، هٿ پير ٿا چمن ئي. مون تنهنجا عيب ڍڪيا آهن، جي تنهنجا عيب ظاهر ڪيان، ڪير توکي هٿ به نه ڏئي. هن بزرگ وري عرض ڪيو، منهنجا مولا، مون به تنهنجي رحمت لڪائي رکي آ. سبحان الله. جي ماڻهن کي ٻڌايان ته تون ڪيڏو ڪريم آهين، ڪيڏو مهربان آهين، هڪڙو به نماز ڪونه پڙهائي. هاء هاء حق هڪڙو به حق. سجدو تنهنجو ڪونه ٿئي. حق حق. سبحان الله. تنهنجي رحمت لڪائي رکي آ. بيشڪ. هاء هاء. سبحان الله. توهان هرڪرا نيڪ بيني پارسا انگار، محتسب را درون خانه چڪار. توهان جنهن کي نيڪ صالح ڏسو ٿا ان کي نيڪ سمجهو، سٺو سمجهو. محتسب جيڪو احتساب ڪندو آهي، حساب ڪتاب ڪندو آهي، محتسب را درون خانه چڪار، محتسب کي گهر جي اندر ڪهڙو ڪم آ؟ گهر جي اندر ڇا به اٿس اهو ڄاڻي رب ڄاڻي. سبحان الله. جيڪو ظاهر تي ڏسي ٿو احتساب انهي تي ڪندو. بيشڪ. توهان ماڻهن جا عيب ڍڪڻ وارا هجو، ڪنهن جا عيب ظاهر نه ڪيو. سمجهو ٿا؟ توهان کي خبر پئجي وڃي ته هن ۾ هي عيب آ نه ته توهان ان کي ذليل نه ڪيو، توهان ان کي خوار نه ڪيو، توهان ان جو ڍڪ ڍڪيو، الله توهان جا ڍڪ ڍڪي. من ستر مسلما ستره الله يوم القيامه. سبحان الله. جيڪو ڪنهن مسلمان کي ڍڪ ڍڪي ٿو نه، الله تعالي قيامت جي ڏهاڙي ان جا ڍڪ ڍڪي ڇڏيندو. سبحان الله. سبحان الله. پر جيڪو ٻين جا عيب ٿو ظاهر ڪري، الله تعالي ان جا عيب رب ظاهر ڪري ان کي خوار ڪندو. ڀلي گهر جي ڪنڊ ۾ لڪي ويٺو هجي پر الله تعالي اتون به ان جا عيب ڪڍي ان کي خلق ۾ خوار ڪري ڇڏيندو. الله اڪبر ڪبيرا. الله الله. سمجهو ٿا؟ اسان انسان آهيون، اسان خطا جو پتلو آهيون، خطائن جو گهر آهيون. عيب ٻئي جو اهو ڪڍي جيڪو خود بي عيب هجي نه، جيڪو پاڻ بي عيب هجي اهو چوي ته فلاڻو عيب وارو آهي. سمجهو ٿا؟ توهان ٻين جا عيب ڍڪڻ وارا ٿيندؤ. وٺ وٺ. سمجهو ٿا؟ وري ڪو ماڻهو جيئرو آ ته به ان جا عيب ڍڪيو، پر جيڪڏهن ڪو مري ٿو وڃي ته به ان جا عيب ڍڪيو. جيڪو فوت ٿي ويو، دنيا کان لاڏاڻو ڪري ويو، چوندا آهن موئن ڪهڙا مامرا، چرين ڪهڙا چت. جيڪو مري ويو ان سان ڪهڙا ليکا ڪبا، ڪهڙا حساب ڪبا، سبحان الله، ڪهڙا ان جا عيب ويهي کولبا. هاء هاء. الله.